زو سلامتنا تقبلوا أب رحقنا بقربان كنكم نزمر بزي تكاتاتلو صعبتنا كمي كنيكم لومي عربي شعت حملنا كل تشعن عسران حداني أرست زينا بمفلام نابزر زراتو كوستكم تقريبا زلخو أغرابي زمر بسامي الحقوسي هناي مكتال بزو حزبي كب مفقاد غزي خوستد مخانو تقليسو بأوروبا حبرت زموال زرقح من قد بابور كجمريو سلست سبات ببابور ترقيص كم زموتو تحبيرو أب رينكي بي هيتسانات زعمت سب 10 عامات كأسر تفريدو بوز حزبي كبز فكر حقي يكون خون غزي خوستدي تباهيلو اتي اب نمجمرتا غزي اب هاجر هند تراين دحيرو ناب كالوت كبابيتات عالم زسفحفح دلتا سسمي على كورونا اب شودن اتي عبلالي عينت فيروس ندخونه اب زخدلو زلوان شودن تغبرو زلا مفخاس قيدتات كم زي سكفو هاجر وكيل اسنا لبدا شودن زخونه اندش تكنيل مس غازيتا اكسبرسنا بزغبرو زرب حبيرو نسوا مغلصيو تم كسب حجي سلعلو قيدتات تمام مسحفح لبدا وساني ترازي صاوت رقحتات يمن كبلاس ميرلو نسوا سيخو اتي رحقات مهلاو انت حميمكا غزا كوف مبالن كاب غزا صراحن دو مبالن زدلي مخرطات ግን ዝተወሰነ ግዜ ከም ዘሎ ክቅፅል ምዃኑ ሓቢሩሎ ንሳ መወዳእታ እልቢ ዘይብሉ ቅፅሪ ሰብ ኣብ ሓደ እዋን ክእከብ ሰብ ነፍቅድ ግን ቁርብ ግዜ ክወስድ ምዃኑ ኣብ መወዳእታ ይገልጽ بأوروبا حبرت زموال زرقح من قد بابور كجمريو أوروبا حبرت نتينا هجراوي بمسمرات مقعزيان نمرخاب زحالنا وطن كم زز ضوء كاب تلفزيون شوهدن سرخو زينا رديو بمسرت نايتي تصدق وصانيخا اتي مقعزيا بزملكت اب دحريتي سرع زنبره سميناو كفال شوهدن كابتو مقعزيا تحت قرصام قوادا دلهم كجمر استوهبهم بوتاتات كوينو مهلاو يقلت اب بروجيكت زرقح من قد بابور كم راحي بروجيكت كوينو زسرح يواكيم باري ازو سانيزي سمين ماكلاين كفال شوهدن نيوروبا حبرت اقداسي مخانو زرقاقت سبب قسي يخبل قليسو بمسرت وطن يوروبا حبرت اب عامة 2030 نواحتي نايتصعنت بابورات كتاتاتو زي تصعن حبوتاتات مقد بابور بمسرح نمقعزيا نبرتن كالئن كمزك على لا مقبار مخاني يحبر بمسرت نايزو وطنت هي اب شودن مقد بابور كسرح حلو علو طبعا زلو بوتاتات كسرحن كله كساب 300 ميتاويت نايتي زكايد وصايتات وفرن هنصتن بيوروبا حبرت كشفن مخانو اتي زينا مودات هي گنزب سلست سبات ببابور ترقيصم اب كتما هيسل هولم حدا بصحن كلته هصاناتن بحدغا بابور كم زموتو تلفزيون شودنا كالعا في حدغا بربع كبابي ساعه 11 زغاطم خوينو اتم غديات بغل مخنيات منقد بابور بمبارميم ترقيصم دحرتي حدغا بوليسن سراحتنياتن هيوت ادحن نابتي بوتا بقلطف كان تمصو كاب توم غديات بهيوتو زصنحم سب كم زي نبرغن اتي كاب بعل مزي بوليس زوص حبريتا يرد كريسترسن قدينا قفيتها يخون مرح يسلف في موديراتر زخانة أولف كريسترسن أبتي مسريدي شودن زقبرق على متايق وحزي سدت اتقندت أنك يتسعنا حبرة سب شودن كبل دحر مقلاصو بمحبراوي ميديا يخون كاب مرحتي سلفتا شودن سف زي بالنقفيتها خمزورتو تقليصو نسو أبتي زكايدو على متايق زعبه كفال نايتيا بشودن بتسم عبيتي قبنات وزيت فشول مسرح موهاد حدثت سدتنياتات يقول قليصو بزي سقطو عبيتي بوليتيكايون مصاررتو بستفلالي مقدتات هابيلهم قريتهم كم تسمعوا كاب غازيتا اكسبرسن زترخ بحبريتها يرد منستري فتحي مورغان يهونسن بوغون زي كاب ألف زملغا زربا ألف مسلفي تبري ديمقراطر كوينو نشودن كمرح سلطان كنهبو كم زي بلنا يتنققنا يزلو كبل قليصو اقدمو ناي وصاي منستر شودن كمون مكتل وانا صحافي ودب حبرات هاجرات زخونن يان إليوسن بوغونو شودن بزي سدتنيات دو مبلت نيرا دحر مبال اتن كله اب حبرتسب زفشل نغرات طنقو سدتنياتات يوم يلكا نمصقع بحري بوليتيكاو ميدا شودن زفطري كبل غليصو افنيا سلفي ميليو زخنت ميرتا ستينيفي بوغنا أولف كريسترسن يقريتك حتى تالو كتبل صحيفه أولف كريسترسن قدم 5 شاور حبيلو بعلو كونينو زنبر ابهالايو قلبت إلو بعلو كدغمون تسمعه إذا خاي أب عيني استفلا لي بوليتيكانياتات قداي نقفيتها خون زقددوا أب رينكيبي هيصانات زعمت 10 عامات كسر تفريدو ستوكهولم رينكيبي بستسمي كبابي نوح عامتات اب لعلنا اشتو هيصانات
ጾታዊ ዓመፅ ካየድ ጸንሐ ግለሰብ ን10 ዓመት ክእሰር ተፈሪዱ እቲ ኣብቲ ከባቢ ኣብ ዝግበር ሕብረተሰባዊ ጻዕርታት መሪሕ ተራ ዝጻወት ዝነበረ ግለሰብ ህያብን ምቕሽሽን ከም መስሕብ ብምጥቃም እዩ ነተን ንኣሽቱ ቆልዑ ኣብ ገዝኡ ብምውሳድ ክዕምጾም ጸኒሑ ኣብቲ ከባቢ ዝነብር ቆልዓ እቲ ግለሰብ ኣብ ልዕሊ ብዙሕ ህፃናት ጾታዊ ዓመፅ ከም ዝፈጸመ ድሕሪ ምሕባር ከዓ ፖሊስ መንበሪ ገዝኡ ብምእታው ብሚልዮናት ዝቑጸር ኣሳእለን 622 ጾታዊ ፊልምታትን ከም ዝረኸበን ጋዜጣ ኤክስፕረስ ኣቃሊዓ እቲ ኣብ ሱሳታት ናይ ዕድሚኡ ዝርከብ ሽማግለ ኣብ ሪንኪቢ ኣዝዩ ህቡብን ፍሉጥን ሰብ ከም ዝነበረን ብደጊኡ ከዓ ንማዕርነትን ርግኣትን ዝቃለስ ሰብ ጌርካ ይውሰድ ምንባሩ ይጥቀስ እቲ ግለሰብ ነዊሕ ከይጸንሐ በቲ ገበን ከም ዝተኣመነን ፖሊስ ነቲ ዝቆርጾ ጾታዊ ፊልምታት ክሪኦ ጥራይ 10 ዓመት ክወስደሉ ክብል ከም ዝተዛረበ እቲ ዜና ይገልጽ ኤውሮጳዊ ሕብረት ምፍታሕ ጀላሊ ይጽውዕ ኤውሮጳዊ ሕብረት ምፍታሕ ናይቲ ኣብ ኢራን ተኣሲሩ ዝርከብ ሽወደናዊ ኢራናዊ መምህርን ተመራማራይን ዝኾነ ኣሕመድ ረዛ ጀላሊ ንምቅልጣፍ ትማሊ ሓሙስ ናብ ኢራን ዝቐንዐ ተሪር ዓንቀጽ ከም ዝሕለፈ ጋዜጣ ኣፍቶም ብላንዴት ሓቢራ እቲ ዓንቀጽ ኣሕመድ ረዛ ብዘይወዓል ሕደር ክፍታሕ ድምሕር ምጽዋዕ ኩለን ሃገራት ናይ ሕብረተሰብ ኣብ ልዕሊ ሰበስልጣን ኢራን ዝተፈላለየ እገዳታት ክገብራ ጸዊዑ ብመሰረት ናይቲ ኣንጻርነቶም ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኣብ ልዕሊ ደቂ ሰባት ግንሰታት ዘካይዱ መንግስታት ዝቐንዐ ሓድሽ ሸርዓት እያ ነዚ ዓንቀጽ ዝሕለፈ ብዘይካዚ ኢራን ንኩሎም ፖለቲካውያን እስራት ክትፈትሕን ኣብታ ሃገር ገና ዘይተኣለየ ዘሎ ናይ ሞት ፍርዲ ክተወግድን እቲ ሕብረተሰብ ጸዊዑ ጀላሊ ከም ኣካል ናይቲ ምስ ዩኒቨርሲታት ኢራን ዝነበሮ ምትሕግጋዝ ኣብ 2016 ናብ ኢራን ድሕሪ መጋሽዩ ብሓይልታት ጸጥታ ናብታ ሃገር ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተወ እቲ ዝቐረበሉ ክስታት ምስ እስራኤል ተሓባቢርካ ዝብል ኮይኑ ኣብ ዓመት 2017 ብሰውራዊ ኣብያተ ፍርዲ ናይታ ሃገር ንሞት ከም ዝተፈርደ ይፍለጥ ዝኽበርኩም ተዓዘብትና ጎኒ ናይቲ ቀንዲ ዜናዊ ትሕዝቶና ሓጸርቲ ተወሳኺ ትሕዝቶ ዘለዎም ቀረበት ኣለውና ምሳና ጽንሑ ኣብ ከተማ ኦሮብሩት 9 ሰባት ሒዛ ዝነበረት ንእሽቶ ነፋሪት ካብ መሬት ክትለዓል እንከላ ነዊሕ ከይከደት ሓምሺሻ ድሕሪ ምውደቓ ብርክት ዝበሉ ኣብኣ ዝነበሩ ሰባት ህይወቶም ከም ዝሰኣኑ ጋዜጣታት ሽወደን ጸብጺበን እታ ብመሐንበቢያ እትኸይድ ንእሽቶ ነፋሪት 8 ተጻወትቲ ፓራሹትን ሓደ ፓይሎትን ጽዒና ምንባራ ይሕብር ቀዳማይ ሚኒስተር ሽወደን ስቴፋን ሎቨን ነቲ ሓደጋ ኣዝዩ ዝሕስን ፍጻመ እዩ ክብል ገሊጽዎ ብምሉኦም ኣብታ ነፋሪት ዝነበሩ 9 ሰባት ከም ዝሞቱ ፖሊስ ሎሚ ንግሆ ዘውፅኦ ሓበሬታ ኣቃሊዑ ፖሊስ ንጠንቂ ናይቲ ሓደጋ ኣመልኪቱ መርመራ ከካይድ ምዃኑ ክሕብር እንከሎ እታ ነፋሪት ንእሽቶይ ብምዃና ግን ጸሊም ሳጹም ዘይክህልዋ ከም ዝኽእል ክኢላታት ናይቲ ዓውዲ ይገልጹ ቁጽር ናይቶም ብኮሮና ቫይረስ ዝነፍሱ ሰባት ይንኪ ቁጽር ናይቶም ብኮሮና ቫይረስ ድሕሪ ምልቃፎም ጽቡቕ ሕክምናዊ ክንክን ክግበረሎም ዝጸንሐ ሰባት ካብ መዓልቲ ናብ መዓልቲ እንዳቐነሰ ይኽእል ምህላው ጸብጸባት በዓል መዚ ህዝባዊ ጥዕና ሽወደን ይሕብሩ ከም ራእያ ናይ ዝኻ ክሳብ ትማሊ ሓሙስ ኣብ 8 ዞባታት ሽወደን ዝኾነ ይኹን በቲ ቫይረስ ምልካፍ ጽዑቕ ክንክን ክግበረሉ ጸንሐ ሕሙም ከም ዘይነበረ ካብቲ በዓል መዚ ዝተረኽበ ጸብጻብ ይገልጽ ቁጽሪ ናይቶም ኣብተን ዝተረፋ ዞባታት ጽዑቕ ሕክምናዊ ክንክን ክግበረሎም ከም ዘሎ ሕሙማት ከዓ 29 ምዃኑ እቲ ጸብጻብ ተወሳኺ ይሕብር ኣብ ሽወደን ኣብዚ እዋን እዚ ዝያዳ ዝረአ ዘሎ ዓይነት ኮሮና ቫይረስ እቲ ኣብ ህንዲ ዝተረኣየ ደልታ ዝተሰመየ ዓሌት ኮሮና ምዃኑ ዝተፈላለዩ ማዕከናት ዜና ክገልጻ መጽንሐን ዝፍለጥ እዩ ውድብ ጥዕና ዓለም እውን ብወገኑ ብምስፍሕፋሕ ናይዚ ሓድሽ ዓሌት ኮሮና ሃገራት ብምስካፍ ሃገራት ኤውሮጳ ነቲ ከፋኸሶ ዝረኣየ ቀንዲ መምርሒታት ቁሩብ ታዊኸን ኣለዉ ክብል ዘለዎ ስጋት ገሊጹ ምንባሩ ይዝከር እዩ ዝኸበርኩም ሰዓብትና ሎሚ ንዓኹም ዝበልናዮም ትሕዝቶ ዜናና ኣብዚ ክንዛዝም ኢና ናይ ወትሩ ለበዋና ዜናዊ ስራሓትና ንብዙሓት ሰባት ክሕግዝ ስለ ዝኽእል ሼር ምግባር ኣይንሰልኪ ኣብ ዩቲዩብ ፌስቡክ ኢንስታግራም ቲክቶክ እውን ኣለና ሃናፂ ሪኢትኹም ዝጽበይ ይምልና እዚ ስዕብ እዩ ብዝተረፈ ብሩኽ ቀዳመ ሰንበትን ሰናይ ዕረፍቲ ግዜን ክኾነልኩም እናተመናን ንፋነወኩም ሰላም